يا علي بك نتقرب لله بهذه الشدة، اجعلنا مثل ما كانوا أبناءك يدا وحدة. فجهل الجاهلين استوطن المستضعفين، شياطين الأناس فاقوا الشيطان الرجيم. أصبح السني بعين الشيعي وهاب الهوية، والشيعي في عيون السن فارس الجنسية. في مسمى بغيض خاطئا بالمفهومية، شعار تجزيء الإسلام والكنية طائفية. هذه هي الحرب النفسية اللي وقع فيها الشعب، الأخوان ثم الجار يصبح ما بينهم حرب. نسوا الرب فغضب، عيشوا عذاب مرتين، تارة وانتم في أرضكم وبجهنم يوم الدين. Who's this? Who's this? Who's this? Who's this? Who's this? Who's this? أنا حر أتكلم عن ظاهرة الكيك وانتقد ناس مو واعية، ناس سخيفة اندارت على هذا الموضوع، حياة فاضية فعلا ناس مو صاحية. عشنا وشفنا عاهاتك يا وطن، شفنا اشكال حرام منها من أرض الرافدين، إلى متى هالبلد يدفع ثمن؟ أنا ما نازل لجل أعطيكم نصايح، نازل انتقد بشر مختلين عقليا يقلدون عالجاي والرايح. نور العبيدي على ما أتوقع اسم مشهور بالكيك، أول ما شفت لها فيديو حسيت إني أشاهد game وليدي. فعلا قضية مؤلمة، نشوف إنسانة تنتمي لعشيرة مسلمة تخرب سمعة اسم العراق، وفي ناس عايشين ملتزمين بصول الدين تشوه سمعة الآخر النقص بالتربية. نماذج من المفترض نشوف علاج لا تكثر هالحالة المعدية ونوضح حل لهالجيل الساذج. سخافة اختلت العقول، تفاهة اشخاص ما فكروا نهاية مصيرهم مجهول. الكل يقول سخافة، لو كانت هذه النتيجة اصبح الفكر ما معقول. سخافة اختلت العقول، تفاهة اشخاص ما فكروا نهاية مصيرهم مجهول. الكل يقول سخافة، لو كانت هذه النتيجة اصبح الفكر ما معقول. اي طبعا نعترض بما نحن رجال اسلام نشوفه مخزية ابدا مو شي عادي، اشياء غريبة تحصل في بلادي. انتقد مقاطع فيديو كثير تسيء لمجتمعنا، مجتمعنا متبري من هالقذارة المستمرة من بشر اسلوبهم غير حضاري. يطلع واحد ينتقد ويتفلسف ونفسه منزل مقاطع تفه نفس الموضوع كل يوم شي غريب يطلع من متخلف. لما تريد تنزل فيديو نزل مقطع محترم او تكرم نفسك وتك مثل اشكالك، ما عايزيها حرام. استخدم فكري بس مجبور وبهالالبوم انتقد يا غبي سخافتك. استخدم عقلك فكر باشياء تفيد حتى يفتخرون بيك اهلك. اما البنت فلا رقابه، اذا راضيه اب انه بنتك عاد تنزل فيديو شوف الشاب تسميها انت ثقافه. وقت للحسب والنسب فزدت العقول، مستغرب شنو راحت كل الاجيال الجايه. مو من المعقول ان تظهرون بهالوجه الغير وتتخجلون تشوفون هذا وجهكم بالمرايا. سخافة اختلت العقول، تفاهة اشخاص ما فكروا نهاية مصيرهم مجهول. الكل يقول سخافة، لو كانت هذه النتيجة اصبح الفكر ما معقول. سخافة اختلت العقول، تفاهة اشخاص ما فكروا نهاية مصيرهم مجهول. الكل يقول سخافة، لو كانت هذه النتيجة اصبح الفكر ما معقول. يلومونهم دوم على قلة وصالي معهم، يلومونهم دوم بالتغيير والسبب منهم. لمتى وانا كاتم كل هذا بقلب نبني الضمير، لمتى وانا كل من حولي يلومونهم بالتغيير. يلوموني لاني كذا يؤمروني بتغير، عيشوني في تناقض شتتوا لي فكري. يكلموني بالاسلام ويتبعون الكفر، غير حالك اول بعدين غير الجوة صدري. لاني مقتنع باللي فيني من يقين واخطاء، عايش على نية خطأ خطأ مع عشرياء. في اثنين حولي يسجدوا في لي ربعان السماء، هو اللي يأمره يرشد كيف ما يشاء. ما في شي سري سرك اللي بعقلي غير بعقلك، تلوموني بتغير لا اعيش الهواك ومخضع. تكفرني شي يخصك املك عقيدة زيك، قبل لا كنا تغير غير حقدك اللي بقلبك. راضي بحالي وما وحالي ربي فيه ساري، باري لوالديني واصل رحمي حاب جاري. مكتوب اروح جهنم وللجنة هذا مصير، ما حاجة يتكلموا معي يلوموني بالتغيير. يلوموني هم.